لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، إخواني الكرام، روى الإمام مسلم في صحيحه من حديث أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه أن النبي صلى الله عليه وسلم قال: خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة، فيه خلق آدم وفيه يدخل الجنة وفيه يخرج منها. النبي عليه الصلاة والسلام በዚህ ሐዲታቸው ስላለንበት ቀን ጥልቀት ደረጃ ቦታ ሲነግሩ خير يوم ከቀናቶች ሁሉ በላጭ የሚባለው ፀሐይ ከወጡበት ቀናቶች በአጠቃላይ የተሻለ አብላጫነት ያለው ቀን ማለት يوم الجمعة الجمعة كان نوال صلى الله عليه وسلم فيه خلق آدم، بس كان نو أباتنا آدم عليه الصلاة والسلام يتفتروا، بس كان نو الله سبحانه وتعالى جنة يسقبه، بس كان نو الله أنسى أمز كذا جزافتن كاسبال شيطان أساستوت يا وانجل لا يسيود كجنة جوة على الرقوة الله سبحانه وتعالى. إيه كان جمعة سامنتاوية مسلموت عيداج كان مدسة بات يتشعلن مدرسة بات مدتاتبو بات الله سبحانه وتعالى كاغر الله شو يتشالن የሚበሉበት የሚደሰቱበት ቀን ነው يوم الجمعة። ጁሙዓን ሶላት መስገድ መቶ ኹጥባን ማዳመጥ መጣጭ የሚችል የሆነ ሰው እሱ ላይ ዋጅብና ግድ ነው። መቶ የሙስሊሞችን ስብስብ ሊመለከት ጀማዓቸውን ሊካፈል የኢማሙን ኹጥባ ምክርን ሊያዳምጥ ሊመከር وهكذا ጁሙዓን መምጣት ሲፈልግ መታጠብ እሱ ላይ ግድ ነው ዑድር ከሌለው። من جاء منكم الجمعة فليغتسل ከናንተ ጁሙዓን የመጣ ሰው ይታጠባሉ የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ሴትም ትሁን ለጁሙዓ ወደ መስጂድ የምትመጣ ከሆነ መታጠብ ይወጅብባታል። غسل يوم الجمعة واجب على كل محتلم الجمعة كان تثبت واجب ነው ለአቅመ አዳም ለበቃ ሰው ባጠቃላይ። አንድ ሰው ይህንን ቀን አልቆ ታጥቦ ተቀባብቶ ካገኘም ሽቶ ነክቶ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት መጥቶ ምክርን አዳምጦ ሶላትን ሰግዶ ሲወጣ አላህ Subhanahu Wa Ta'ala ይምርለታል። في حديث أبي هريرة رضي الله تعالى عنه في الصحيحين: الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن إذا اجتنبت الكبائر. الصلوات الخمس أمست وقت صلاة الشهر يا الله ملكتني، والجمعة إلى الجمعة وهكذا كجمعة أسك جمعة، ورمضان إلى رمضان رمضان مسك رمضان مكفرات لما بينهن
መሐላቸው ያለውን ያብሳሉ ከሳምንት እስከ ሳምንት ከጁሙዓ እስከ ጁሙዓ የጁሙዓን ቀን አልቆ ጁሙዓን ለሰገደ ያለፈው ሳምንት ወንጀል ይማርለታል إذا اجتنبت الكبائر تلالك وانجلن كراك يسو تلالك وانجلوش توبة ودى الله من ملس إن شاء الله عظموا أيها الناس ما عظم الله سبحانه وتعالى يا لا كون عليكم فيوم الجمعة يوم عيدكم الجمعة كان يعيدات شو كانوا تزناكتن عند ليلوش كاناتوش للناس عندك وايد يبقى الجمعة كان تنسته الله سبحانه وتعالى كاقر له نقر يتشالن متلبسبت يتشالن متبلابت كان مون علبت وهكذا بذكر بدعاء متسلفوا كان النبي عليه الصلاة والسلام لا صلوات بمابزات لليتم كانوا لا وهكذا دعاء من نار قبت كانوا يا الله ملك تنيا إن في يوم الجمعة ساعة لا يوافقها عبد يقوم يسأل الله شيئا إلا أعطاه إياه الجمعة كان يونج ساعات على يا الله ملك تنيا أصان نسوات بزاج ساعات عند باريات نستوى الله نايم ما سلم أمي فلقوا النجار عيتيكم الله بيساتون جالو يا الله ملك تنيا صلى الله عليه وسلم علماء እቺ ሰዓት የትኛዋ ናት ብለው ኺላፍ ፈጠሩ ወርጀሁ الأقوال አብዛኛው ዑለማዎች ባስቀመጡት ራጅሑ ከዓስር በፊት ከዓስር በኋላ ያለው ፀሐይ ከመጥለቋ በፊት ከቀኑ መጨረሻ ያለው ወቅትና ሰዓት ነው ለዛ ነው ቀደምቶቻችን ይህንን እቺን ሰዓት ለመጠቀም እጅግ ይጥሩ ነበር ከፊሎቻቸው ዓስርን ሰግደው የሰገዱበት ቦታ ቁጭ ብለው ፀሐይ እስክትጠልቅ ድረስ አይነሱም ነበር አላህን እየተማጸኑ ዱዓም ያደረጉ ፍላጎታቸውን ለአላህ ያቀርቡ ማለት ነው إذن دعاء من نارقبت الله سبحانه وتعالى من لمنبت كنه الله يقرأ لك دمه بجزي قدم بلود الله بيته لمسجد لقابة في حديث أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه في الصحيحين من اغتسل يوم الجمعة ثم راح في الساعة الأولى فكأنما قرب بدنه ومن راح في الساعة الثانية فكأنما قرب بقرة ومن راح في الساعة الثالثة فكأنما قرب كبشا أقرا ومن راح في الساعة الرابعة فكأنما قرب دجاجة ومن راح في الساعة الخامسة فكأنما قرب بيضة فإذا خرج الإمام حضرت الملائكة يستمعون الذكر الجمعة كان يتاتبال يا الله ملكتين كذبوا هلا بجزي يمجمروا وقت لا يمجمروا ساعة لا يهيدا فكأنما قرب بدنا جمل صدق عند الرقي كتر لتالا صلى الله عليه وسلم ومن راح في الساعة الثانية يتوسنا زقيت بلو ككانوا لتنيا وساعة كبابي يددمو فكأنما قرب بقرة كبتن صدق عند الرقي كتر لتالا صلى الله عليه وسلم ومن راح في الساعة الثالثة سستنيا ساعة لا يدمو يهده فكأنما قرب كبشا أقرا كندما تلكن مكوت تلكن بق صدقة عند الرقيق كتر لتا ومن راح في الساعة الرابعة فكأنما قرب دجاجة كذبوها لا دورو كذبوها لا انقلا لالو يا الله ملك تنيا صلوات ربي وسلامه عليه يعني تلكيون من دا تلكيون عجرنو إنيا نديو زنبلا من ناس ملتو مالت في حديث عبد الله بن مسعود رضي الله تعالى عنه في صحيح البخاري قال رسول الله صلى الله عليه وسلم الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك جنة داندنيا تشو كربنات كتاما تشو ما سراي بلتالو يا الله ملكتين ጫማችሁን ከምታስሩበት ክር እናንተው ገላችሁ እናንተው አካላችሁ ላይ ያለው ገመድ
ከዛ የበለጠ ጀነት ወደናንተ ቅርብናት አሉ የአላህ መልእክተኛ ዑለማዎች ይህንን ሲተነትኑ የቁርቡ አስባቢሃ ጀነትን የሚያስገቧችሁ ሰበቦች ምክንያቶች እጅግ በርካታና ቅርብ ናቸው ማለት ነው ይሄው እዚህ ጋር ቀደም ብለህ ከገባ የግመልን ሰደቃ ለማውጣት አንተ 3 አመት 4 አመት በደንብ አድርገህ መሸቀል መስራት አለብህ ከብቱም እንደዛው ነገር ግን ይሄው የሚተካ አለ በዚህ በኩል ለተጠናከረና ለበረታ የአላህን ምንዳ ለከጀለና ለፈለገ ማለት ነው فنعم أيها الأخوة الكرام كالله سبحانه وتعالى مندا كالله أجر راساتين وكالكل اللبنا فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا وفي ذلك فليتنافس المتنافسون صحابة رضي الله تعالى عنهم يجمعوا كان نجاتوا الناس قار ليت يالا ጊዜ ነበርና ጁሙዓ ቀን ገና ለፈጅር ሲወጡ መዲና ለየት ያለ ድባብ ነበራት ገና ለፈጅር ሲወጡ ተዘጋጅተው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ይሄዳሉ ጁሙዓ እንደሆነ ይታወቃል ገና ቀኑ ይህንን ምንዳ ይህንን አጅር ፈልገው ቀደም ብለው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ይገቡ ነበር ማለት ነው اخواني الكرام ايانا ولا غفله مزناقات سنفنان كراساتنا الناس الله سبحانه وتعالى ያገራለት ሰው ቀደም ብሎ ይገባ ቤት ላይ ምንም አታረገም አብዛኛዎቻችን ዝም ብለን ነው የምናሳልፈው ያስሉን አላህ ያገራለት ታጥቦ በጊዜ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ገብቶ ሙራጃዓ ቢያረግ ቢቀራ ትልቅ የሆነ አጅርን ምንዳን ይሸምታል طالب العلم ከሆነ አንድ ሰው ደግሞ የበለጠ በሱ ተገቢ ነው ጁሙዓን ቀን በመጠቀም ምክንያቱም ደርስ የለም በዚህ ቀን በዚህ ሰዓት በተለይ ከሰላት በፊት ባለው ቀኑን በሙራጃዓ ቁርአንን በመቅራት ያሳልፈዋል ማለት ነው እና ቃለን ከፊል طلاب العلم ይሆኑ ወንድሞቻችን ጁሙዓ ቀን ፈጅርን ሰግደው ይገባሉ ኢማሙ ለኹጥባ ሚንበር ላይ እስኪወጣ ድረስ 30 ጁዝን የሚያሰሙ ወንድሞችን እናቃለን 30 ጁዝ ኢማሙ ሚንበር ላይ እስኪወጣ ድረስ ከቀራቸው 1 ጁዝ 2 ጁዝ ከሰላት በኋላ ይጨርሱታል ወን ያለው ሰው የጁሙዓ ቀን አጋጣሚው ቀን ነው ሙራጃዓ ሊያረግበት ቁርአንን ሊቀራበት فنعم ايها الاخوه الكرام ሁሉም ይሰበሰባል ጊዜን መጠቀም ላይ አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠን አጋጣሚ ፍርሳን መጠቀም ይህንን ከማላክ አላህ Subhanahu Wa Ta'ala ማውሳት በዚህ ቀን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተወዳጅ የሆነው ሶላት ደግሞ የአላህ መልእክተኛ እንዳሉት أفضل الصلاة عند الله صلاة الصبح يوم الجمعة في جماعة كصلاة بلاج የሚባለው አላህ ዘንድ የበለጠ ተወዳጅነት ያለው የፈጅር ሶላት ነው በጁሙዓ ቀን በጀማዓ ፈጅር ሶላት መስገድ ወደ አላህ ተወዳጅ የሆነ አብላጫነት ያለው ሶላት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ስለወፈቀ ደግሞ ፈጅር ሶላት በጀማዓ ልትሰግድ የአላህ ቤት ላይ ሱልታወሳ الله سبحانه وتعالى نمسكين ማለት ነው وهكذا جمعة كان ተወዳጅ ከሚሆኑ ነጥቦች ነገራቶች ኢማሙ ሰጀዳና ሱረቱ الانسان መቅራቱ ተወዳጅነት አለው ነብዩ አለይሂ ሰላም ያረጉት ነበር وهكذا جمعة كان መታጠብ ሲዋክን መጠቀም ሽቶን መቀባት ልብስ احسن الثياب የተሻለ ልብስ መልበስ وهكذا عند سو لجمعة أو لمسجد كمتى إمام خطبة يدرج انكسكاسي حركان أو ملكاكات نقرات وجن وين مورات يا جمعوني أبلاش بدل من مس الحصى فقد لغالوا يا الله مكتلي
ጠጠርን የነሳ يعني ጠጠርን የነካ ጁሙዓ የተሰገደ መስጂዱ ምንጣፍ አልነበረውምና መሬትን ሚነካካ እንጂ ጁሙዓው ተበላሽቶበታል ለቁን አስገኝተዋል አሉ የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማባልክ በእኛ ጥምጣምን ይፈታል አንዳንዴ አንዱ ኹጥባ ላይ አንዴ አስረዋል አንዴ በታች ስልኩን አውጥቶ መስታወት ያያል ሰዓት ያያል አልጨረሰም ወይ ኢማሙ ከጎኑ ያለውን ያናግራል ያ አይገባም በልንደው ከጎኑ አንድ ሰው ሲያወራ ብታይ ዝም በል አትበል አይ በሻራ ሆነ ነገር ማመላከት ከቻከስ ብለንጂ በድምጽ የለም في حديث أبي هريرة إذا قلت لصاحبك يوم الجمعة والإمام يخطب فقد لغوت هذا هو إخواني الكرام في يوم الجمعة يوم عظيم كان جبت لك هنا كأنه الله سبحانه وتعالى مسجن لأن الزناقة يقبا مزيكا يا الله سبحانه وتعالى شعيرا منا سيبت كان الله يقرر لك بيتسوج له يا سفان يقرر لك يتشال لنفسه يتشال لبلاد الله سبحانه وتعالى يوفقنا الله سلتو كم يتكم وتيادرقن نتواصى بتقوى اللهم بمفرات أدران نبابالا لن ملكان بمسرات درس لاي بمتناكر علم لاي بمبرتات الله سبحانه وتعالى يوالي الله تشون لتا يستاتشون قاتامي تتكم دماتشون أبو سلمان عبد المجيد حفظه الله مهالات شيء جنيان نانتب ما استمار نانت اللوت ነገራቶችን ትቶ ዳዕዋው ቢሳል ብሎ ማላችሁ ተከስተዋል እናንተ ማል ይገኛል ተጠቀሙ ላለው ተማሩ እዚህ መስጂድ አውዛም አካባቢ የምትጠቀሙ 09 ዑመር መስጂድ ላይ በርቱ ተጠናከሩ አላህ Subhanahu Wa Ta'ala ያግዛችሁ ያነው الغفله መዘናጋት ስንፍናን ከራሳችን እናንሳ ያፈዋል ለመለወጥ መጣር አለብን መልፋት አለብን ሁሉም ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala ባስቻለው ለዳዕዋ አስተዋጽኦ ማድረግ መቻል አለበት ለዚህ ዳዕዋ دعوة أهل السنة والجماعة أهل السنة والجماعة دعوة منم نجر يالتكلاك علبت منم نجر يالتبرزبت وري بدعة بوليتيكا تقدر بصوتي للبت قرآن الله حديثا ترتب على ملكه مسمابت يا ميتلال لفبتيون يا أهل السنة والجماعة دعوانا لذي دعوة دمو كلهم الله سبحانه وتعالى باستالو استواصوا ما رقم تعالى لبت يا أهل السنة والجماعة دعوة ከመልካም ነው የተያዘው ከንጹህ ነው የተያዘው ንጹህ ነው የምታስተላልፈው قال صلى الله عليه وسلم مثل المؤمن كمثل النخلة أكلت طيبا ووضعت طيبا ووقعت فلم تكسر ولم تفسد يا مؤمن مثالي قالوا يا الله ملكتنيا لكن ده نبنو يا مؤمن مثالي نب أكلت طيبا ووضعت طيبا يا مارون تبلالج يا مارون تسطالج نبايتها النجاسة عليك وشاش علي ستعرف إلا متعرفوا تدد على أمي أمرو أبابا لاين تسطو من دزو ملحانيت وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه في شفاء للناس كودو أمتتا يوتان كلارو يتليايا مدهنتا لو الزارع على الله سبحانه وتعالى تعرفوا نسولاينو تستو نسولو ووقعت فلم تفسد ولم تكسر ستعرف أتابلاشم أتسبر مالو يا الله أبابا ولا يتعرفالك أتابلاشم أتسبرو يا مؤمن مسالي عند الزجن ابن يا الله ملكتنيا يا الزجن ابن مسالي يا أهل السنة والجماعة دعوة مسالي يازو كنبي عليه الصلاة والسلام حديث كالله نقدرنا التاثرالفو يا الله نقدر يا نبي عليه الصلاة والسلام حديث يا صحابه كان أثرنا يسفنت شبت بوتا دمو يا أهل السنة والجماعة دعواته بارفبت بوتا أمانة له والله إرقاتال طمأنينة يسلمنا مع أزاننا ترى يسننا مع أزاننا ترى الشتتال كأكبابياتشو سلام إنهم يسفنوت أكباب إنهم يعلموت أكباب إنهم يعزلوت يا أهل السنة والجماعة دعوة مساريهنو لذي دعوة بجال الإخوان الكرام الجزامارك
መስጠት መጣር ሁሉም አላህ Subhanahu Wa Ta'ala ባስተሪውን ዳዕዋ ማገዝ መቻል አለበት አላህ Subhanahu Wa Ta'ala ወፍቀን እንበርታ እንጠንክር እንማር እንለወጥ እንቅራ ልጆችን በማስተማር የምትቆሙ አስተማሪዎችም እንደዛው ጣሩ ልፉ ልጆች ማለት የነገ ተስፋ ናቸው ዳዕዋን የሚረከቡ ነገ የሚያስተምሩ መድረክ ላይ የሚወጡ ኹጥባ የሚያደርጉት ነገ እነሱ ናቸውና አስተማሪዎች የምታስቀሩ ወንድሞች በዚህ ሐላፍትና አደራ አላለሁ الله سبحانه وتعالى يوفقنا اللهم سمته كم يتكموا تدرجا وفقنا الله إياكم لما يحب ويرضى وجعلنا وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه والحمد لله رب العالمين